سوبای اوغلانلارین دعاسی. اللهم ارزقنا زوجة نجیب. آمین. قامة رعنا. آمین. خضرة الچشم، یعنی گؤی گؤز اولسون. آمین. طویل الزلف الی الکمر. آمین. اندام کفی المثل الباربی. آمین. لا اضافه وزن، بالخصوص قارین. آمین. جهاز التکمیل و البرند. آمین. واحد الفرزند، یعنی تک فرزند اولسون. آمین. صاحب المدرک و المسکن. آمین. لا تکلم الا چشم. آمین. متخصص المیکاپ و الشینیون. آمین. و لا تخرج 1 گرم فی الصالون آرایش. آمین. ماهره طبخ دسر و کیک و غیره. آمین. بیر داها دا دئییرم آمین، بونو اوجادان دئنه. مطیع الامر، مادر و خواهر. آمین. او بودور، یایدا گلیر. دینمه صلوات. الله.